پر سائين جيڪڏهن نظر مبارڪ مٿي کڻي. هيڏي نهاريو قرآن ۾ الله تعالي فرمايو، وتري الملائڪة حافين من حول العرش اي منهنجا حبيب صلي الله عليه وسلم عرش جي چوڌاري جيڪي ملائڪ هلن ٿا، طواف ڪن ٿا، تون جڏهن ڏسندو آن، نظر مبارڪ کڻندو آن ته انهن ملائڪن کي به ڏسين ٿو. عرش مون هت ٿورئي ڏٺو آ. سانگهڙ جيترو پري نه، عمرڪوٽ جيترو نه، اسلام آباد جيترو نه، آمريڪا برطانيه جيترو نه منهنجا سائين هن زمين کان وٺي الله جو عرش جتي بيٺو آ لکن سالن جو پنڌ آ لکن سالن جو هن زمين کان پهريون آسمان 500 سال ۽ پهريون آسمان جو عرض موٽائي 500 سال پهرين کان ٻيو ٻئي کان ٽيون ٽئين کان چوٿون ائين ستين آسمان تائين هڪ آسمان کان ٻيو آسمان 500 سال، هر آسمان جو عرض موٽائي اها به 500 سال، ان کان مٿي لوح ڪرسي، انهيء کان مٿي الله جي عرش تائين سدره کان وٺي الله جي عرش تائين 70,000 نوري پردا آهن. مواهب ۾ لکيل آ زرقاني جي اندر به آهي ته ان 70,000 نوري پردن مان هڪ پردي کان ٻيو پردو 500 سال ۽ هر پردي ان نوري پردي جي جيڪا موٽائي آ اها به 500 سالن جو پنڌ آ. حساب لڳاء زمين کان لک سالن جي پنڌ تي الله جو عرش ايترو پري الله جو عرش آ. ۽ حضور جڏهن نظر مبارڪ کڻندا آهن ته مصطفيٰ جي نظر اوسيتائين پهچندي آهي. سڀئي سبحان الله چئو. اڃا ته.